کیچ بار ءِ صدر مجید شاہ ایڈوکیٹ ءِ چیردستی ءَ بار روم ءَ 27می آئینی ترمیم ءُ ایدگہ آئینی قانونی امور ءِ سرا نشست برجم دارگ بیتگ۔ دیوان ءَ نیشنل پارٹی ءِ چنگیز حئی بلوچ ایڈوکیٹ، شاہ وس بزنجو ایڈوکیٹ، پیسریگیں ایڈوکیٹ جنرل ناظم الدین ایڈوکیٹ ءُ ایدگہ وکلاہاں شرکت کتا۔ مقررین ءَ 27می آئینی ترمیم رد کنان ءَ بلوچستان ءُ بلوچ عوامی جیڑہ ءِ سرا وکلاء مزاحمتی کرد الم قرار داتگ۔ کوئٹہ ءِ یک باہمت زالبول عالمہ نازش ءَ وتی گوارانی ہوار یک منفرد ءُ مثالی مدرسہ قائم کتا۔ ادا ایوک ءَ نہ دینی ءُ دنیاوی وانگ ءُ زانگ رسیت، بلکہ چکاں ہنرمند جوڑ کنگ ہم وسیلہ جوڑ بوتگ۔ اے ہنرمندی ءِ پڑا قالین بافی، ڈور میٹ ءُ ایدگہ بازیں چیز ہڈ کنگ بیت۔ گیشیں تفصیلات ءِ واستہ بچار مئے بلیٹن ءَ۔ کراچی ایم اے جناح روڈ ءَ ایم سی بلڈنگ ءِ نزیک ءَ دکان ءَ آس چست بوتگ۔ آس چست بوگ ءِ ہال رسگ ءَ فائر بریگیڈ ءِ گاڑی روانگ کنگ بیتگاں۔ بلدیہ عظمیٰ کراچی فائر بریگیڈ عملہ آس توسینگ ءَ دزگٹاں، جبکہ آس ءِ سرا قابو کنگ ءِ واستہ گیشیں فائر ٹینڈر ہم لوڈ کنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءَ انکشاف کتگ، کیڈٹ کالج وانہ ءِ سرا ارش ءِ منصوبہ بندی افغانستان ءَ بیتگ، جبکہ ارش کنوکیں درستیں ناشرکار افغان شہری بیتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا کیڈٹ کالج وانہ ءِ سرا ارش ءِ منصوبہ بندی افغانستان پایہ تکمیل داں سر کنگ ءِ حتمی حکم خارجی نور ولی محسود ءَ داتا۔ پاکستان ءُ برطانیہ ءِ نیام ءَ انسداد ناشرکاری ءُ منشیات ءِ گرودار ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ یو کے نیشنل کرائم ایجنسی ءِ ڈائریکٹر جنرل گرائم بیگر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ انسداد ناشرکاری، منشیات، انسانی اسمگلنگ، فرانزک امیگریشن ءُ پولیس ٹریننگ ءِ پڑا دو نیمگی کمک گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ سیکیورٹی ادارہاں اسلام آباد ءَ جوڈیشل کمپلیکس ءِ سرا بیوکیں وت کش تراک ءِ سہولت کار ءُ ہینڈلر دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں تیزی ءَ گوں کاروائی کنان ءَ دوئیں ملزمان حراست ءَ زرتگاں۔ سہولت کار گوستگیں یک ماہ ءَ چہ راولپنڈی ءَ جہمنند بوتگاں، جبکہ ہینڈلر کے پی کے ءَ چہ دزگیر کنگ بیتگاں۔ اپوزیشن اتحاد ءِ سروک محمود خان اچکزئی ءَ جمعہ ءَ چہ احتجاجی تحریک ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ محمود خان اچکزئی ءَ اپوزیشن رہشون ءَ 27می آئینی ترمیم ءَ ہوار ایدگہ معاملات ءِ سرا حکومت ءِ ہلاپ جمعہ ءَ چہ احتجاجی تحریک بندات کنگ ءِ جار جتگ۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ، ہمک مذاکرات کنگ بیت، ما آئی ءِ واستہ تیار ایں۔ بنجاہی وزیر اطلاعات، ٹرانسپورٹ ءُ تعمیرات شرجیل انعام میمن ءَ گوشتگ، سندھ حکومت ءِ برجاہیں ترقیاتی منصوبہ صوبہ ءِ معیشت ءُ مہلوک ءِ زندانی گہتری ءِ سبب جوڑ بیگ ءَ اَنت۔ آئی ءَ گوشتگ، کوسٹل ہائی وے، روہڑی گڈو بیراج، مہران ہائی وے، ٹنڈو الہ یار، ٹنڈو آدم دمگ ءُ سانگھڑدا روہڑی شاہراہ صوبہ ءِ اہمیں ءُ اسٹریٹجک نوعیت ءِ منصوبہ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ کوئٹہ ءَ گیس ءِ بلا تعطل فراہمی یقینی جوڑ کنگ ءُ عوامی شکایت ءِ زوت ازالہ کنگ ءِ کڈنی داتگ۔ گورنر ءَ سارتیں موسم ءَ گیس پریشر برقرار ایر کنگ ءُ شپ ءِ 10 بج ءَ پد گیس ءِ فراہمی ءَ توسیع ءُ در قانونی کمپریسر ءِ ہلاپ کاروائی ءِ کڈنی داتگ۔ شکارپور ءِ دمگ ءَ کوھنیں دژمنی ءِ سرا ملزمان ءَ یک لوگ ءِ سرا راکٹ لانچر ارش کتگ، پنچ مردم بیران۔ ہال رسگ ءَ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ کوئٹہ ءَ بلدیاتی انتخابات ءِ شیڈیول ءِ باضابطہ جار جنگ بیتگ۔ شہر ءِ 172 یونین کونسلز ءُ 641 وارڈز ءَ بلدیاتی انتخابات باں۔ دسمبر ءَ بیوکیں انتخابات تیاری بندات کنگ بیتگ۔ پاک ایران گبد بارڈر جاہ ءَ 2-20-50 ءِ سرا نومبر ءَ بارڈر ٹریڈ دوبر پچ بوہگ ءِ حوالہ ءَ چہ یک اہمیں گند ءُ نندے بوتگ۔ پاکستانی ڈل ءِ قیادت ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ کتگ۔ اے فیصلہ ہم کنگ بیتگ کہ 1 دسمبر ءَ بارڈر پلر نمبر 214 سوراب مند کراسنگ پوائنٹ ءِ ہمگرنچی چار ءُ ٹپاس کنگ بیت۔ آئی ءَ پد بارڈر پچ کنگ ءِ جار جنگ بیت۔ 27می آئینی ترمیم منظوری ءَ پد بنجاہی کابینہ ءِ ہاسیں دیوان مروچی روچ ءَ لوٹ کنگ بیتگ۔ حکومتی بنشون ءِ ردا دیوان بنجاہی کابینہ ءَ آئینی ترامیم ءِ روشنی ءَ قوانین ءِ بدلی ءِ منظوری دات۔ ڈسٹرکٹ کورٹس کمپلیکس ءِ سیکیورٹی ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ ڈسٹرکٹ کورٹس کمپلیکس ءِ سیکیورٹی گیش کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ کجام ہم ہنگامی جاور حال ءَ چہ رکھگ ءِ واستہ وکلا ٹریننگ دیگ بیت۔ کوئٹہ ءُ پشاور ءِ نیام ءَ ہلوکیں جعفر ایکسپریس سروس پنچمی روچ ءَ کہ معطل اِنت۔ ریلوے انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جعفر ایکسپریس سروس 13 نومبر ءَ داں معطل کنگ بیتگ۔ پشاور ءَ چہ مروچی جعفر ایکسپریس کوئٹہ ءِ واستہ روانگ بیت۔ سرکاری حساب ءُ داد ءِ ردا گوستگیں روچ ءَ کساس 11600 افغان مہاجرین افغانستان ءَ واتر دیم دیگ بیتگ اَنت۔ انگت ءَ 16,96,000 افغان مہاجرین وطن واتر شتگ اَنت۔